بلوچستان سرکار ریڈ زون ءُ صوبائی سیکرٹریٹ، سروزیر ءُ گورنر ماڑی ءَ روکیں راہانی سرا ترندیں سیکیورٹی ءِ فیصلہ کتگ۔ بنکرز ءُ کنکریٹ دیوال نز کنگ ءِ منظوری دیگ بوتگ۔ اے درگت ءَ سیکرٹری مواصلات، تعمیرات ءَ ریڈ زون ءِ سیکیورٹی، بنکرز ءُ کنکریٹ ءِ دیوال منصوبہ ءِ تفصیلی بریفنگ داتگ۔ کوئٹہ ءِ انوگیں ناشرکاری ویل ءَ پد پولیس ءَ تیوگیں شہر ءَ مزنیں سرچ آپریشن کنان ءَ لوٹ مار ءُ املاک ءَ تاوان دیگ ءِ بہتام ءَ 180 ءَ چہ گیش شکی مردم دزگیر کتگ۔ کاروائی ءِ نیام ءَ 100 ءَ چہ گیش دزی بوتگیں موٹر سائیکل ہم دست کپتگ اَنت۔ کراچی ءِ دمگ لانڈھی ایکسپورٹ پروسیسنگ زون ءَ پلاسٹک جوڑ کنوکیں فیکٹری ءَ آس لگتگ۔ 11 کلاک ءَ پد آس توسینگ بوتگ۔ آس پلاسٹک، کنیں گد ءُ چپلانی فیکٹری ءَ لگتگ۔ قانون نافذ کنوکیں ادارہاں تراک ءِ شواہد جم کتگ۔ شواہد جم کنگ ءِ واستہ نیشنل فارنزک ایجنسی ءُ نادرا ءِ کمک ہم زورگ بوگ ءَ۔ وت کش بمبار تیرگواری ہم کتگ۔ ارشکار ءَ 4 ءَ بگر 6 کلو بارودی مواد کارمرز کتگ۔ ساری اسلام آباد ءَ پد لاہور ءَ سیکیورٹی ءِ ہائی الرٹ کنگ بوتگ۔ سی سی پی او لاہور بلال صدیق کمیانہ ءِ ردا امام بارگاہ، مسیت، مارکیٹ ءُ ایدگہ عوامی دمگاں سیکیورٹی ہاسیں انتظام کنگ بیتگ، جبکہ شہر ءِ داخلی ءُ خارجی راہانی نگرانی گیش ترند کنگ بیتگ۔ نصیر آباد شہر ڈیرہ مراد جمال ءَ لھتے کلاکانی نیام ءَ ڈنگی ءِ دو ویل پیش اتکگ۔ سلاہ بندیں مردماں لٹ ءُ پل کنگ ءَ پد تتکگ اَنت۔ اولی ویل بازار ءَ پیش اتکگ، دومی ویل ماڈل اسکول ابڑو محلہ ءِ دکان ءَ پیش اتکگ۔ کراچی سپر ہائی وے نیو سبزی منڈی ءِ نزیک تیز رفتار ٹریلر ءَ گاڑی ءَ ڈیک داتگ، چرشی آسر ءَ دو مردم بیران، یکے ٹپی۔ بیران ءُ ٹپی بوتگیں مردم عباسی شہید اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ جیکب آباد تھانہ صدر پچوہا پھاٹک ءِ نزیک سلاہ بندیں ملزماں یک مردمے یرغمال جوڑ کتگ ءُ موٹر سائیکل دزی کتگ ءُ زر ہم لٹ ءُ پل کتگ اَنت۔ ویل ءِ ہلاپ مہلوک ءَ جمالی پھاٹک ءَ زہرشانی درشان کتگ۔ پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔